ڄاݨے۔ میں منگتا در نبی دا ہاں، گدا ڄاݨے نبی ڄاݨے۔ میں اپݨا رزق گھنݨا ہے، خدا ڄاݨے نبی ڄاݨے۔ مودت دی عقیدت وچ یقین دا تیل پاتا ڳئے۔ اے ݙیوا ٻجھ نہیں سڳدا، ہوا ڄاݨے نبی ڄاݨے۔ دعا منگݨی ہے بے شک منگ، طریقہ سکھ، سلیقہ سکھ۔ تیݙا کم ہے اٹھاوݨ ہتھ، دعا ڄاݨے خدا ڄاݨے نبی ڄاݨے۔ اے نعت ہے سعید احمد راشد ڈیروی دی، جیرھا پل شیخاݨی نال شاہ صدر دین دے پیدا تھیا ہا۔ جروار قبیلے دا فرد اے۔ ایندیاں ٻہوں ساریاں کتاباں ملک مرتضیٰ چھاپین۔ عقیدت دے رنگ وی انہیں دے شاگرد ملک مرتضیٰ موہاݨے چھاپی اے۔ اے کتاب دے وچ ٹوٹل مذہبی، دینی شاعری اے، منقبت ہے، حمد ہے، مولا دا قصیدہ ہے، اہل بیت دی شان ہے، اصحاب دا ذکر ہے، ٻہوں کجھ ایں کتاب دے وچ مل سڳدے۔ پھلیں دی خوشبو دا ناں علی ہے، فضا دا نعرہ علی علی ہے، ہوا دے جھونکے درود پڑھدن، دعا دا نعرہ علی علی ہے۔ قطب قلندریں دی صف دے اندر ولا دا نعرہ علی علی ہے۔ نبی دا نعرہ علی علی ہے، خدا دا نعرہ علی علی ہے۔ اور انہیں دی بڑی منقبت آلی، عقیدت آلی شاعری ہے۔ جݙݨ اے مشاعرے دے وچ قطعے پڑھدا ہا، مشاعرے لٹ گھندا ہا۔ توں ڳݨدا ودیں جیرھے ساویں علی دے، او چھو وی نی سڳدے پچھاویں علی دے۔ توں جنت دیاں سکھݨاں امیداں رکھیندیں، ہے جنت ازل کنوں ناویں علی دے۔ ایویں ٻئے قطعے ہن انہاں دے، سخی بے بہا ہے سخاوت علی دی، کڈھ چھوڑ دل توں عداوت علی دی۔ توں جنت دے ونڄݨ دیاں اراں کریندیں، جہنم پچیسا بغاوت علی دی۔ جنگل منیندے، ویرانہ منیندے، اپݨا منیندے، بیگانہ منیندے۔ توں منیں نہ منیں، کیڑھا فرق پوندے، علی دی امامت زمانہ منیندے۔ انہیں دی شاعری جتھاں اہل بیت دے ذکر اچ ہے، کربلا دے ݙکھ وی انہیں بڑے اچھے انداز دے نال پیش کیتے ہن۔ مولا امام حسین علیہ السلام دے حوالے نال لکھدن، 9 لکھ دی فوج دے وچ غیور دل مسافر، ݙتی نئیں بھل کرائیں کوئی وی ڈھل مسافر، رت نال موکھ چھوڑے بیعت دا بل مسافر، بے چینیاں دے اندر چھوڑی نئیں کھل مسافر۔ رب دی رضا تے شاکر ہویا شبیر ٻیٹھے، ویران کربلا کوں جوڑی جگیر ٻیٹھے۔ جرات ݙکھا جہاں کوں حیران کر ݙتا ہے، دین نبی توں کنبہ قربان کر ݙتا ہے۔ اساں اپݨے وسیب دے عظیم قلمکاریں کوں تہاݙے سامݨے پیش کریندے رہ ویندے ہیں۔ انہیں کوں سݨدے رہو، میرا چینل سبسکرائب کرو، آپ وی سݨو، دوستیں کوں وی سݨواؤ۔ اساݙی محنت تہاݙے سامݨے ہے۔ تہاݙا نیاز مند دلبر مولائی۔